گپ ایش انت گوں حاضر اوں۔ شرفمندیں چاروکاں، امیت داراں کہ شما شر و جوڑ ایں۔ انچو کہ شمارا معلوم ایں کہ امئے پروگرام بنیادی مقصد کہ استے، امئے کہ کجام راجی ویلاں، ایشانی بابت ءَ ما گپ و تران کراں اور مختلف ماہر، زانتکار اور سرپندیں مردماں گوں گپ و تران ہم کناں۔ اور اے پروگرام امئے دگہ سنگت کہ است علی احمد ریکی ہم گوں ہوار بی، تننگی لیٹ اے، شاید کئیت گڑا پروگرام چس زیادہ کنت۔ تو انچو کہ شمارا معلوم اے کہ امئے کہ کرونا وائرس کہ اتکا دسمبر 2019 اور آہستہ آہستہ کہ است ایشی معلومداری گیش بوتا اور باز رندا، ظاہر ہے امئے تو معاملہ ایش، امئے راجی ویل ایش، ادا ہرچی کہ کئیت باز رندا کئیت۔ اور مڈ فروری ءَ اچانک ہمارا معلوم بوتا کہ جی امتحان کہ است میٹرک بوگا انت نہ انت، آرا کینسل کنگ بوتا۔ آئی وجہ رندا گوشگ بوتا، لیکن آ ٹائم ہم انقدر کہ است سختی یا کجام وڑے کہ است اقدامات، گامگیج ضرورت ات، آ نہ بوتا۔ اور آئی رندا ہم کہ اما چارگا اوں کہ شروع ءَ کہ لاک ڈاؤن ءِ ہبر کہ شروع بوتا کہ دنیا چارت چین ءِ حالت اور چین وتی علاقہ بند کو، تو آئی رندا دنیا ءِ مختلف ملکاں توکا ہمے عمل شروع بوتا لاک ڈاؤن ءِ۔ آ ٹائم ءَ ہم ادا پاکستان ءِ صورتحال ہمے بوتا کہ کمے حکمرانانی ہمے ارادہ بوتا کہ بی، کمے بوتا کہ نہ بی۔ اور انچو کہ بازیں بیان اتکا، یک نوکیں بیان کہ اسد عمر ءِ، آ یک حکمران پارٹی ءِ نامداریں تعلقداریں، آ اے گوشگا ایں کہ لاک ڈاؤن ءِ حوالہ ہمے معاشی مجبوری استاں۔ کہ اگر اما کہ استے مکمل لاک ڈاؤن کناں تو معاشی حوالہ پاکستان پوزیشن توکا نہ ایں کہ آ ایشرا سسٹین کرت کاں یا برداشت کرت کاں۔ تو اے حوالہ شروع اما چارت کہ استے پاکستانی وزیر اعظم عمران خان کہ استے آ ہم ہمے ہبر گو کہ من لاک ڈاؤن نہ کناں۔ تو رندا اختلافات ہمے حوالہ ہاں کہ استے شروع بوتا اور بازے کہ مقتدر قوت کہ گوشنت، آ ہمے گو کہ لاک ڈاؤن بہ بی۔ لیکن عمران خان ہمے گوشگا ات کہ جی ادا دیہاڑی دار مزدوراں کا محنت کشاں، ایشانی واسطہ اے بی، آ بی۔ لیکن اصل پرابلم معاشی مسئلہ ایں کہ اے ٹائما یک حکومت ہم اے پوزیشن توکا نہ ایں کہ اگر مردم کہ استے وتی لوگاں ننداں یا کار نہ کناں، ایشاں راشن سر کناں یا ایشانی پرابلم حل کناں، اے پوزیشن توکا نہ ایں۔ تو اے حوالہ کہ اما کہ بلوچستان ءِ حالت چاریں، آ زیادہ کہ استے دگرگون ایں۔ نوں زی پیری کہ استے، اے کہ استے دوبارہ یک سختیں لاک ڈاؤن ءِ سرا عمل درآمد شروع کنگ ءَ ایں۔ اور شپ ءَ ہمے اطلاعات ات کہ 8 بجہ رند کہ کجام دکان پچ بوتا، اودا سختی کنگ بوتا، کمے گرفتاری ہم کنگ بوتا۔ تو نوں حیرانی ءِ بارہ ایش ایں کہ 4 مندے رند، 4 ماہ یک گوستا، نوں پرچے انقدر سختی بوگا اے یا گرفتاری بوگا اے اور دکانداران ہم گوشگا اے کہ بھائی 5 بجہ رند شمئے کہ عام گروسری یا عام جنرل اسٹور، پرچون اسٹور اے، آ ہم بند بی۔ اور اگر سئے چار گیش کہ استے مردم بوتا، آئرا ہم کہ استے اجازت نہ بی۔ تو نوں 4 ماہ گوستہ، نوں اے سخت عمل پرچے اتکا؟ تو اے وت یک حیران کنیں عملے۔ اے کہ ہبراں ما دیما براں تو ہمے سنگت علی احمد ریکی ہما گوں ساڑی ایں، من اول آئرا وشات کناں۔ علی احمد صاحب، وشات کناں شمارا۔ باز سر منت واراں، منظور باز صاحب، دیر کرتگ۔ نوں ایش انت کہ سمارٹ لاک ڈاؤن ءِ خاطر ءَ کہ گورنمنٹ ءَ وتی یک ایس او پی داتگ، تو نوں آوان سر عمل درآیگ ءَ نا۔ گورنمنٹ منی خیال ءَ واپس سوچ جنگ ءَ انت کہ واپس اما مکمل کاغذی لاک ڈاؤن نہ، کاغذی لاک ڈاؤن نہ۔ اے گپ ءَ کناں، لیکن آن لائن ساجدی صاحب است۔ جی، اچھا۔ جی۔ جی ساجد صاحب، وش آت شما۔ ہیلو۔ ہیلو۔ خیال آواز نہیں تھی۔ ہیلو۔ آواز نہ آئیت؟ نہ آئیگ ءَ آواز۔ جی، علی احمد، تو چے گوشگ ءَ ات؟ من اے گوشگ ءَ اتاں کہ گورنمنٹ ءَ کہ نوں کمے نرمی کرائینت کہ سمارٹ لاک ڈاؤن نیمگ ءَ اور شہ سحری ءِ 3 بجہ پد گرے تہ شہ تہ دیگر ءِ 5 بجہ۔ تو یہ دو سئے روچ کہ بوت انت تو ہما کہ ایس او پی داتا تی تاجران آئی چ عمل درآمد کنگ ءَ تھنا۔ جی، پرچی سختی بوتا و باز گرفتاری کنگ بوتا، ایون تو ایس او پی سرا عمل نش نہ کرتا نا، نو ایس او پی تے گناہگار کئے، حکومت، تاجر برادری؟ سر، چوشی نہ، نو تاجر برادری کو گورنمنٹ نندی کہ یک ایس او پی تیار بیت، ہمائی سرا بعد عمل درآمد بی نا۔ کہ تئی دکان ءِ تہا کہ ہر چنکہ تئی اسٹاف انت، ہر چنکہ تئی لیبر انت، آوانی باید ماسک بیت انت، سینیٹائزر ایر بینت، ہما کہ سوشل ڈسٹینس انت، ہما کہ سماجی کمی دوری انت، آئی مطابق ءَ بوشت انت۔ آ تو انکہ رش انت، چو کہ یک چو نزدیک نزدیک و آدگر است انت۔ تو شے وجہ ظاہر ہے گورنمنٹ واپس سوچ جنگ ءَ تہ مجبور بوت کہ اشرا ما واپس ہما سر ءَ کونگیں جاگہ۔ منا یہ حیرانگی ہے کہ یہ کہ ہرچی کہ سختی بوگ ءَ یا زی شپا بوتا۔ جی۔ یہ تو 4 ماہ پیشا باید ہے۔ تو یہ بلدی نہ کت۔ نوں 4 ماہ رند سختی بوگ ءَ۔ یہ سب اشتر بے گپ انت نا۔ یکی تو ایش کہ تاجر برادری ءَ وتی دو ٹوک الفاظ تگو کہ اما 10 تاریخ ءَ پد پچ کنن، گورنمنٹ ہرچی نہ کن گوما بکنت۔ یکی تو یہ گپ ات۔ گورنمنٹ ہم یہ چیزاں مجبور بوت، چلو، اما یک جی۔ جی، ساجدی صاحب نے خیال ہے، جی۔ حضور میں۔ السلام علیکم ساجدی صاحب۔ جی، وعلیکم السلام۔ وشاترا گوشاں مروچیں نمے مراگش گپیش انت تا سر سرکارا کہ یک ایس او پی داتا تاجرانا، اش ہمے سمارٹ لاک ڈاؤن نیمگا نوں واپس سوچ جنگ ءَ تاں کہ آئرا ما واپس ہما سر ءِ جاگہ براں، لیکن اگر سر ءِ لاک ڈاؤن بوتا، ہما کاغذ ءِ توکا بوتا، رش کش تو ہر جاگہ ہستا۔ شما چی گندگ ءَ ات شرا سر؟ ما یہ گندگ ءَ آں کہ یہ شمئے حکومت کہ ہستے بلوچستان ءِ، جی۔ آئی ہچ جاگہ کوئی رٹ نیست۔ صحیح ہے نا؟ جی۔ اور بالکل یہ صوبہ بالکل بغیر انتظامہ چے، بغیر حکومتہ چے، بغیر انتظامیہ چے چلگا ہے۔ جی۔ انچو کہ شما وت گو کہ گورنمنٹ ءَ گوشتہ بھی لاک ڈاؤن ہے، جی۔ تو آ لاک ڈاؤن ہم کسا نہ منت۔ جی۔ اور گورنمنٹ ءَ کہ استے آرا ہما امپوز یا امپلیمنٹ کرت نہ کو۔ جی۔ وتی لاک ڈاؤن ءَ را۔ جی۔ تو ایشی مطلب ہمیش ہے کہ گورنمنٹ ءَ رٹ نے۔ جی۔ تو رٹ نے پدا ادا مزنیں مسئلہ پیدا بن چا کہ ادا ہما ہیلتھ فیسلٹی بھی نیستاں۔ جی۔ اور اسپتال ویل اکوپڈ بھی نیاں، جی۔ ڈاکٹر بھی ہمیں مریض ءِ شکاراں۔ جی۔ آوانا ہما ہچ وڑیں ہما حفاظتی سامان ہم دیگ نہ بوتا تا، تنکی تا۔ جی۔ جی ہاں۔ اچھا ساجد صاحب، انچو کہ شما گو کہ حکومت رٹ نئے اور بلوچستان ءَ ہچ انتظام نئے اور بغیر انتظام ءَ چلگا ہے۔ تاریخ ءَ ما چاراں کہ سوسائٹیز باں، ظاہر ہے متحرک باں یا اے وڑیں صورتحال بی، آئی ہم یک لمٹ بی۔ شما چون گندگا یہ بغیر انتظام اے وڑ چینکہ مدت اے راج اے وڑ چلی؟ ہاں، یہ کستے بچار نا، جی۔ ادا بلوچستان ءِ باز نگیگیں جاور ہے۔ جی۔ اور باقی ہمارا ڈیہہ چہ باز ڈفرنٹ ہے۔ جی۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ تو آئی وجہ ہم گورنمنٹ رٹ کمزور بوتا۔ جی۔ اور پدا یہ گورنمنٹ ہستے زوراورانی سرا آئی کوئی یہ چیز نہ چلی۔ جی۔ اور ہما کہ کمزور باں، نزور باں، بزگ باں، آ ہمیشانی سرا دست دور دے۔ ہاں۔ اور یک یعنی کیپٹل ہے کہ بلوچستان ہے، جی۔ آ ہم گوشی کسے دارگا نبی۔ صحیح۔ یہ گورنمنٹ آ، نو شما وت سوچ بجنے، گڑا اے تی کوہ سلیمان ءَ بگرتا گوادر ءَ اے گورنمنٹ چو ریٹ قائم بوت کن گڑا۔ ہاں۔ صحیح ہے نا؟ صحیح۔ حالانکہ ایشی خرچ و اخراجات سک باز آں۔ ہاں۔ نان ڈیولپمنٹ ہے۔ جی ہاں۔ کہ ما اے گورنمنٹ رٹ ءَ قائم کناں، ما لا اینڈ آرڈر قائم کناں، ما ایش کناں، آ کناں، یہ دو ہما شما گو و کاغذانی کرائیں۔ صحیح۔ ہاں، عملی ہچ نیست ہے وا۔ لیکن مطلب من اے گوشگا ہوں کہ یہ صورتحال چینکہ ٹائم چلی، یہ تو ہر روچ یک نوکیں صورتحالے، نوکیں بحرانے، سوسائٹیز چینکہ وقت نو سروائیو کرت کن یا برداشت کرت کن؟ بھائی، شما دیما ہمیں انٹرنیشنل رپورٹ ہیں کہ 88% مردم بیلو the poverty line ہیں۔ تنو بگو یہ گجام سوسائٹی ہے دنیا تا؟ صحیح۔ دنیا ءِ ہچ جاگہ یہ سچویشن نہیں۔ صحیح۔ جو بلوچستان ہے۔ اور منی خیال ہے بلوچستان ءَ را ہما کہ زورآور مردم آ صوبہ ہم نہ لیکاں۔ اور کستے آئی مردمانا یہ ڈیہہ شہری ہم نہ لیکاں۔ ہاں، ہاں۔ آوانی کوئی حق نے، برابری نے، سمجھتے نا؟ صحیح۔ تو آ صرف بلوچستان ءِ ہما جند ءَ لوٹاں بس۔ آؤ۔ ہاں، بس ہما وتی مقصد ءَ روگا ہیں۔ نو ریٹ بہ بی یا مہ بی، ہما جاگہ کہ آوانی ٹارگیٹڈ ہیں، ہمودا ضرور آ چیزیں کناں۔ جی ہاں۔ تو اوورآل کہ یک صورتحال ہے، معاشی حالات ہے، آئرا شما چون چارگا ہے کہ لاک ڈاؤن حوالہ کہ اسد عمر کہ گوشتا کہ ہمیں کہ ہستے معاشی مجبوری ہستا، اوورآل شما چون چارگا ہے معاشی حالات، اوورآل لاک ڈاؤن؟ من چارگا تو کہ نوں پاکستان گوشگا بھی I am F شرطاں ما منت نہ کناں، یعنی آ درآیگا ہما I am F programme چہ، لون چہ۔ گڑا نوں ہرچی کہ آئی وسائل ہستاں، جی۔ تو ہمائی سرا چلائینگ ءِ کوشش کن اور آ صوبہانی بجٹ ءَ نیم کن۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ نوں بلوچستان ءِ کہ ساری ءَ چہ اے ہے، ہاں۔ اگر آئی نیم بہ بی گڑا شما بگو چی بوت کن پدا؟ ہما تنخواہ باز مشکل ءِ سرا دات کنے۔ بالکل، اے تو راست ہے، تو شما باز نوکے ہبرے کرتا۔ جی۔ جی۔ ٹھیک چلو ہے۔ ٹھیک ہے، باز منتوار ساجدی صاحب، شما گوں مسئلہ ساجدی صاحب تو بالکل دگہ یک تصویر پیش کنگا ہیں اور جی۔ تو باز حقیقت ہم ہستا۔ جی ہو۔ کہ یک تو ایشن کہ بلوچستان ءِ حوالہ کہ ہستے حکمرانانی جی۔ اور آ توجہ نے اور آ اہمیت ہم نے، اور دومی ایشن کہ آ معاشی حوالہ گوشگا ہیں کہ اگر اے درت کا I am F ءِ حوالہ جی۔ تو اے بوت کن کہ ہرچی کہ یونٹس آں، ایشانی کہ استے بجٹ نیم کنگ بی۔ سر، بجٹ ءِ علاوہ کہ ساجدی صاحب نوں چو گوشگ ءَ تاں، تنخواہ پورا نہ باں۔ ساجدی صاحب کہ نوں چو گوشگ ءَ تاں نہ کہ 88 پرسنٹ، فیصد شہ پہ غربت ءِ لکیر ءَ کہ بلوچستان ءِ مردم جہال انت نا، تو دگہ 12 پرسنٹ ہمان کہ بے اسمبلی انت نشتگ انت نا، ہمے بنت نا گپ۔ تو ایشی تا تو یہ کہ حالت بیت تو شہ ملک ءِ، شہ بلکہ دنیا ءَ بلوچستان ءِ صورتحال الگ انت۔ گو کہ بلوچستان اے ٹائم ءِ تا ایشیا ءِ تا اور دنیا ءِ تا ہما کاپر گولڈ ءِ حوالے سرا ساحل اور ہمے تئی گوادر پورٹ ءِ حوالے سرا یک نامے اور یک مزنیں بزنس ءِ ہب ءِ نا۔ تو ہب ءِ کہ بزنس ہب ءِ اور یک شہ سور و زر و آدگر ءَ یک مالامالیں علاقہ ءِ کہ یک خطہ ءِ بیت انت۔ اگہ آئی 88 پرسنٹ شہ غربت ءِ لکیر ءَ جال بہ بینت، تو گڑا اے سر و زوران و اے وسائلان چون کنن؟ کی کارا، کی درد ءَ گرنت ایش دگہ نا؟ دومی گپ ایش انت کہ آ کہ صوبہانی کہ بجٹ ءِ نیم کنگ انت، تو نون انچا ساری انت کہ 5 سال گوست انت، باز دعویٰ کن 35 ہزار اما ملازمت ایرن، باز 40 ءِ دعویٰ کن۔ اگر یہ صورتحال بجٹ آف بیت انت، تو ظاہر انت ہما آف بجٹ ہما ارکان اسمبلی ءِ کہ ہما کہ اخراجات انت، آوان سرا رونت انت۔ نہ منی خیال ءَ ڈیولپمنٹ ءِ کارے بیت اشتا۔ نہ، نوں تو ہمیں تو ہچی ہم نہ بیت اشتا۔ ہرچی کہ اخراجات آ نان ڈیولپمنٹل اخراجات آ، آئی توکا کہ استے تئی تنخواہ ہم شامل۔ بالکل ہو۔ نوں تو ادا ظاہر ہے نہ صنعت ہے، نیست ہے، نہ تجارت ہے، نہ روزگار دگہ ذریعہ استا کہ نوجوان کہ نوں ایشانی بے روزگاری تعداد کہ گیش بوگا ہے، نہ اے وڑے ٹیکنیکل تعلیم ہے، نہ ہنرمندی ہے، نہ دگہ چیزے ہستے۔ جی۔ زیادہ تر زیادہ ہمیں بھی کہ ایران ءَ چہ تیل کہ استے سمگلنگ بھی، ہمیں کار بھی، یا ہمیں کم چار پنچ شہر انت تو منظور صاحب، سردار شوکت پوپلزی کہ ماہر معاشیات انت۔ جی۔ اور منی خیال بلوچستان اکنامیکل زون ءِ صدر انت، جی۔ ملین۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام۔ خوش آمدید کہتے ہیں اپنے پروگرام میں ٹی وی کے۔ سردار صاحب، جو لاک ڈاؤن کی وجہ سے جو عام آدمی پر معاشی صورتحال جو گر رہا ہے، نزلہ گرا ہوا ہے، اس کو آپ کیسے دیکھتے ہیں؟ اوورآل جو پورے دنیا میں جو یہ کووڈ 19 جو پھیلا ہوا ہے، دنیا کی معیشت اور ملک کی معیشت کے حوالے سے کیا بتائیں گے آپ ہمیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھیے، آپ کے سوالات کے دو حصے بنتے ہیں۔ ایک تو جو پریزنٹ کرائسس ہیں، جو کرونا کرائسس ہیں، جی۔ دوسری معاشی ہے، یعنی اکنامک سیگمنٹ۔ جی۔ تو اکنامکس کو بھی آپ نے دو طریقے سے دیکھنا ہے، ایک جو چل رہا ہے، چلتا آ رہا ہے، یا فیوچر میں کیا ہوگا۔ جی۔ تو اگر کلیئر بات کروں گا تو آپ کو پتہ ہے کہ بلوچستان کی جو معاشی حالت ہے وہ کوئی اچھی نہیں ہے۔ جی، جی۔ اور انفارچونیٹلی فیڈرل گورنمنٹ، پروونشل گورنمنٹ کاٹ بوتشی۔ اچھا، نون ظاہر انت سردار شوکت صاحب، دیر انت بلوچستان ءِ ہما کہ معاشی صورتحال انت، اکنامیکل چے انت اور خاص کر بزنس ءِ حوالہ ءَ تا باز کار ہم کنگ ءَ اتاں، سپورٹ ہم دئیگ ءَ اتاں نا۔ تو لائن گوں ما کاٹ بوت، اگر بیت واپس تو آرا چے کنگرنے۔ دومی منظور صاحب، کہ I am F, بلکہ کہ نوں ساجدی صاحب گو کہ حکومت یک کہ تو، خیر واپس گوں ما اتاں۔ جی سردار صاحب، آپ کے فون کٹ گئے، آپ کنٹینیو کر لیں۔ جی، میں معذرت چاہتا ہوں۔ میں یہ عرض کر رہا تھا کہ اکنامک صورتحال ایسی ہے، میں سمجھتا تھا کہ فیڈرل اور پروونشل گورنمنٹ اس کو بہت سیریس لیں گے۔ جی۔ انہوں نے جو اپنی کیپیسٹی دکھائی کرونا وائرس کے حساب سے، کیونکہ میں اس میں ہیلتھ ایکسپرٹ نہیں ہوں، میں کمنٹ نہیں کر سکتا ہوں، لیکن اکنامکس میں میں ضرور کمنٹ کروں گا۔ جی۔ کہ دونوں گورنمنٹ کی بڑی کوآرڈینیٹڈ اسٹریٹجی ہونی چاہیے تھی کہ آنے والے وقت میں کیا ہوگا۔ جی۔ 47% پاکستان کا رورل ایریاز میں، میں بڑے دکھ سے، افسوس سے کہنا چاہ رہا ہوں کہ ابھی تک بہت سے بلوچستان کے رورل ایریا ہیں جن کو شاید کمیونیکیشن نہ ہونے کی وجہ سے کرونا کے بارے میں معلوم بھی نہیں ہوگا۔ درست۔ اور ہو سکتا ہے وہ کرونا سے افیکٹ بھی ہو چکے ہوں اور انفارچونیٹلی ہیلتھ فیسلٹی ان تک نہ پہنچی ہو۔ تو یہ تمام چیزیں ہونے کے بعد آپ کے بجٹری ایشوز، آپ کی جو بجٹری پریشرز ہیں، گورنمنٹ جیسے اعلان کر رہی ہے، فیڈرل گورنمنٹ، کہ ہم اتنے پیسے ہارڈ پریسڈ اکنامکس میں انویسٹ کریں گے، بزنس مین کو دیں گے، جو مجھے ابھی نظر نہیں آ رہا۔ لیکن اس کا امپیکٹ جب عام آدمی پہ جائے گا تو وہ کوئی اچھی صورتحال مجھے نظر نہیں آ رہی۔ جی۔ خاص کر بلوچستان کی، جیسے بجٹ آنے والا ہے، آپ ایک چیز تو بالکل آپ یقین کر لیں کہ میں کوئی بھی اکانومسٹ جو ہے، وہ ہو سکتا ہے کوئی میرے ساتھ اختلاف کرے، لیکن آپ کی جو ڈیولپمنٹ ہے وہ پی ایس ڈی پی سے دیکھی جاتی ہے۔ لیکن اتنا بجٹری پریشر کے بعد آپ پی ایس ڈی پی کیا اناؤنس کریں گے آپ؟ صحیح۔ تو سردار صاحب، آپ جو باتیں کر رہے ہیں، جو آپ نے ابھی بلوچستان کی مالی حالت کے حوالے سے کہا کہ ٹھیک نہیں ہے، دوسری بات یہ ہے کہ جب بھی نئی حکومت آتی ہے، وہ بلند و بانگ دعوے کرتی ہے کہ جی بلوچستان میں ہم دودھ اور شہد کی نہریں بہا دیں گے اور ترقی ہو رہی ہے، خوشحالی ہو رہی ہے۔ تو کیا اس منظرنامے میں آپ یہ دیکھ پا رہے ہیں کہ آنے والے وقتوں میں ملازمین کو تنخواہیں بھی مل سکیں گی یا وہ بھی نہیں مل پائیں گی؟ اللہ نہ کرے ایسا وقت آئے، کیونکہ ملازمین آلریڈی یہ جو کرونا وائرس نے جتنا پریشر عام آدمی کی اکنامکس پہ ڈالا ہے، میرا خیال ہے ملک کے اوپر اتنا پریشر نہیں ہوگا۔ جی۔ میں اللہ سے دعا کرتا ہوں کہ ایسا وقت نہ آئے، لیکن گورنمنٹ کے پاس بہت سے ذرائع ہوتے ہیں، گورنمنٹ کو ڈریسنگ کرنی ہوتی ہے۔ مجھے ایک چیز سمجھ نہیں آ رہی کہ پچھلی دو حکومتیں جو ہیں وہ اس معاملے میں بہت امپریس کرتی رہیں ود the establishment کہ جی ہم اپنی جو بیلنس شیٹ ہے اس کو ایون کر رہے ہیں، ہم بلوچستان کو قرض سے نکال رہے ہیں۔ جی۔ دیکھیں، یہ جو قرض کوئی بری بات نہیں ہے۔ دنیا کے اندر امریکہ جیسا ملک، موسٹ ڈیولپڈ کنٹری، برطانیہ جیسا ملک، جرمنی، وہ بھی قرض لیتے ہیں۔ جی، جی۔ تو یہ کوئی بڑی اچھی بات نہیں ہوتی کہ آپ کہیں کہ جی ہم قرض سے نکال کے بھی، قرض سے کہ اگر آپ نکالیں گے تو اس کا امپیکٹ عام آدمی کے پہ کیا ہوگا؟ جی۔ تو قرض میں نکالنے کے بعد، ونڈو ڈریسنگ کرنے کے بعد آج بلوچستان کس جگہ پہ کھڑا ہوا ہے؟ جی۔ آپ کسی حکومت سے کویسچن کر سکتے ہیں کہ آپ نے کتنی روڈز بنائی، آپ نے کتنے ہاسپٹلز بنائے، آپ نے کتنے اسکولوں کو اپ گریڈ کیا، آپ نے کتنے رورل ایریاز کو کمیونیکیشن کو اپ گریڈ کر دیا تاکہ لوگ اربن ایریاز میں جا کے اپنے ذریعہ معاش کما سکیں۔ جی۔ یہ تمام چیزیں ایسی افسوسناک ہیں جو میجر سیکٹرز ہیں۔ دیکھیے، جو میجر سیکٹرز ہیں، بلوچستان کا مین سیکٹر 69% آپ کا ایگریکلچر ہے۔ آپ کی ایک صوبائی حکومت یا فیڈرل گورنمنٹ جو ہے وہ کتنا انویسٹ کرتی ہے اس سیکٹر کے اندر؟ میں، ابھی 3 ماہ ہوئے، اسٹیٹ بینک آف پاکستان نے فگرز ریلیز کیے، انہوں نے کہا جی ہماری ایگریکلچر ڈسبرسمنٹ جو ہے، پیسہ جو Asian development bank, world bank دیتا ہے، ہمارا بڑھا ہے۔ انہوں نے پنجاب، کے پی کے اور سندھ کا بتایا کہ بڑھا ہے۔ تو میں نے پوری کوشش کر لی کہ یار آپ مجھے بلوچستان کا بتائیں، تو انہوں نے مجھے نہیں بتایا۔ مجھے معلوم ہے کہ ان کے پاس نہ فگر تھا، جی۔ نہ ایسی ڈسبرسمنٹ ہوئی ہوگی بلوچستان کے اندر۔ یہ کس کی ذمہ داری ہے؟ آپ صرف یہ کہیں، بہت بے ادبی کی معافی جو میں الفاظ کہنے لگا ہوں، آپ سمجھیں کہ یہ ہماری قوم کیا یتیم قوم ہے بلوچستان کی، کہ آپ کے پاس ہاتھ پھیلائے سیکرٹری صاحبان، منسٹر صاحبان اور چیف منسٹر کے پیچھے جائیں، ایسا ٹائم نہیں ہے۔ آپ کو پرائیویٹ سیکٹر کو انڈلج کرنا ہوگا۔ یہ جو 40 پلس بینک ہیں، ان کو وارن کریں کہ آپ جیسے دوسرے صوبوں میں سہولت دے رہے ہیں، آپ بلوچستان میں دیں، ادروائز تالا لگائیں اور یہاں سے نکل جائیں۔ تھینک یو سر، بہت بہت مہربانی سردار صاحب، آپ نے ہمارے ساتھ اکنامک کے حوالے سے جو ہے ہمیں ایشوز جو ہے ہمارے ناظرین تک پہنچائے۔ منظور صاحب، یکے تو ایش کہ سردار صاحب گوشگ اتاں کہ جی پرائیویٹ سیکٹر باید انت سرکار نندی گوں مر منی مطلب، تئی ہبر وتی جاگہ، منا تو اے لگا کہ اے ٹائم ءَ ہرچی کہ زانتکار مردمے، آ وتی فیلڈ ءِ ماہر ءِ، چاروکے، وش کس نہ۔ نہ، نہ، وشی ءَ تو عام مردماں وش نہ۔ آ تو نہیں نا، تو ایشی مسئلہ تو آئی لاپ نا۔ بالکل، بالکل۔ لیکن فرض کا یک مردم کہ وتی فیلڈ ءَ زانی، ایکسپرٹ ءِ، دانشور ءِ، سرپند مردم ءِ، آ تو آؤکیں وقت ہم چاری نا۔ جی، جی۔ عام مردم وتی لاپ ءِ سرا یا وتی روزگار ءِ، بالکل۔ آئی گژنگ وجہ وش نہ۔ بالکل۔ لیکن زانتکار مردم کہ ہستے، آ آؤکیں 100 سال، 50 سال آئرا چارگ ءَ تو آئی نظر آئے گا کہ سوائے مایوسی ءِ، جی۔ دگہ ہچ نہیں۔ ہچ نیست، اور بلوچستان ظاہر ہے سردار شوکت پپلزئی کہ اگر بر کنگا ہیں، بلوچ وا نہیں، لیکن آ ہمیں گوشگا ہیں کہ بلوچستان کی حالت ہم یتیم حالت۔ یتیم حالت ہیں، بالکل۔ دومی نیمگا ساجد صاحب گپ شما دیما۔ جی ہو، بالکل۔ تو یہ ظاہر ہے عام مردم نہیں ہیں کہ ہم ایشانی گپاں نہ، نہ، نہ۔ بے حال کناں۔ حقیقت ہے نا۔ اے وتی فیلڈ ءِ ماہر ءِ، سرپند ءِ، وانوک ءِ، اور اے وڑ مردماں، اگر اے وڑ مردمانی گپاں گوں تلخی آئے گا ہے، تو اے گڑا سوسائٹی ءَ بچار، سوسائٹی کجا نیمگ ءَ روگ ءَ؟ منظور صاحب، ادا یک دگہ باز خوبصورتیں گپے سردار شوکت صاحب کو کہ بلوچستان ءِ ہما انچیں علاقہ آں، دور دراز علاقہ آں، دیہی علاقہ آں کہ آوانی مخلوق ءَ تنیخ تے کووڈ 19 ءِ بارہ معلومات تک نہیں۔ بالکل۔ نو یہ چیز اگر ما حیال کنیں، یہ ذمہ داری ءَ ہما دو محکمہ ءِ سرا جننے۔ یک کہ ہما ہیلتھ ڈپارٹمنٹ ءِ سرا جننے کہ پچے آئی ہر 5000 کیچمنٹ ایریا ءِ سرا یک ہیلتھ فیسلٹیز است انت۔ یہ باید اودا چیک کرائیں، سیشن کرائیں انت، مخلوق آگاہی بدینت۔ دومی ہمے طریقہ کہ بلوچستان ءِ ہمے کہ ہر چنکہ کہ علاقہ انت، آوانی تہا ظاہر ہے یک پرائمری اسکولے تو ہست انت۔ بالکل۔ یک مردمے تو اودا ظاہر ہے ڈیپیوٹ ہست انت، اگر باز نہ بھی یک استاد محترم اودا ڈیپیوٹ ہست انت۔ تو تنخواہ تو انچا پہلے آ یک میسج ءَ رو کہ تئی تنخواہ سر بوت۔ تو یہ کار کرتہ نہ کنیں کہ ایشان ما شعور و آگاہی بدئیں، ہما اسکول ءِ تہا بلوٹیں، یک جاگہے بلوٹیں، ہما سوشل ڈسٹینس ایر بکنن، تاوان سمجھائینن کہ یہ خاطر دومی ایش کہ پرچے کمیونیکیشن نے، اے ہم وتی جاگہ نوں اما اے ٹائم ءَ یک نوکیں دنیا ءِ، یک وائی فائی دنیا ءِ، کمیونیکیشن ءِ دنیا ءِ۔ جی ہو۔ اے ٹائم ءَ ہم کہ استے، ہمے مخلوق کہ استے، حالاتانی حوالہ ہچ نہ زانت، ایشاں معلوم نہ۔ اور حقیقت ہے، اے کہ گوشتہ راست گوشگ ءَ کہ بعض علاقہ آشاں دے کرونا نامی وبا بارے ءَ شاید ایشاں معلوم ہم نہ بی۔ نہ بی معلوم ہو۔ تو اگر اور دومی افیکٹو منظور صاحب، عطا اللہ بلوچ صاحب گوں ما لائن ءَ انت۔ ثناء اللہ بلوچ صاحب گوں ما لائن ءَ انت۔ السلام علیکم ثناء صاحب۔ وعلیکم السلام جی۔ واجہ وشات را گوشم، مروچے مراگش گپ پیش انت تا۔ تو ظاہر ہے ٹائم ءِ تہا کہ بلوچستان اسمبلی ءِ تہا ظاہر ہے اپوزیشن آن کہ ہما کہ گروپس ہستن تاوان تہا تی یک باز مزنیں کردار ہے۔ منی خیال ہے کہ ہما اسمبلی، ہما سیشن منی خیال ہے نامکمل ہیں کہ تی آئی تہا زیادہ گپ مہ بیان۔ صورتحال ءَ چون گندگ ءَ تاوے کووڈ 19 ءِ کہ سرکار ءَ کاغذ آنی تہا یک لاک ڈاؤن چے کو جاتے، دوارا اے دو روچ انت یک سمارٹ لاک ڈاؤن جاتے، پد گرفتاری ہم بوتگ انت۔ شما چون گندگ ءَ تہت اشرا؟ مہربانی واجہ، منتوار ہوں۔ لاک ڈاؤن ءِ حوالہ، پرٹیکولرلی ہمیں کرونا یا کووڈ 19 ءِ حوالہ کہ شما گپ جنگ ءَ ہو۔ جی۔ بچار ملک ءِ تہا صورتحال چو باز حوصلہ افزا نہ انت۔ جی۔ مطلب تقریباً 70 روچ گوستہ، 24 فروری، 26، 5 فروری ءَ پد کہ پاکستان ءِ تہا تم روچ ءَ گندے، اے 75 روچ ءِ تہا تقریباً نون کیسانی تعداد ہما کہ آفیشل انت، آ 25,000 ءَ چہ زیادہ انت۔ جی۔ اور بعضیں صوبانی تہا، مثلاً سندھ ءِ تہا یک روچ ءِ تہا 1000 کیس بھی ریکارڈ بوتا۔ جی۔ اگر ٹیسٹ فیسلٹی زیادہ بہ بنت، بنا خدا باید مہ کنت، من نہ گوشاں کہ بہ بنت، لیکن بلوچستان ءِ تہا ہم کیسز سک زیادہ ہیں۔ جی، جی۔ ٹیسٹ فیسلٹی کوئٹہ ءِ تہا یک جاگہ است۔ تو منی خیال ءَ کہ لاک ڈاؤن کہ فیصلہ، گنے کووڈ 19 ءَ ڈیل کنگ ءِ خاطر ءَ صرف لاک ڈاؤن ضروری نہ ایں۔ جی۔ ایشی خاطر ءَ یک حکمت عملی ءِ ضرورت اتت۔ جی۔ من چیزے روچ سر ہم، پچے کہ اسمبلی اجلاس بئیگا نہ اتاں تو ما وتی گپاں چو انگریزی اخبارانی ذریعہ یا ادا اودا ملکی سطح ءِ سرا کنیں۔ ما اودا یک مضمونے لکھتگ ات کہ ہما چے گوشے کہ گمشدہ حکمت عملی، جی۔ کرونا ءِ حوالہ ءَ یا نیشنل مسنگ اسٹریٹجی۔ تو آئی تہ ایش ات کہ یک حکمت عملی ءِ ضرورت ات، اور حکمت عملی صرف لاک ڈاؤن نہ انت، جی۔ آئی تہ ایش انت کہ ترا باز بڑائیں سطح یا پولیٹیکل لیڈرشپ ءِ کوآرڈینیشن، مذہبی رہنماہانی کوآرڈینیشن، سماجی تنظیم کہ است انت، آوان ءَ مچان ءَ ایشانی کوآرڈینیشن و ایشان ءَ آن بورڈ زورگ، گوں ایشان گپ جنگ۔ ہمے وڑا تاجران ءَ مچان ءَ شہ کرونا ءَ سر یا کرونا کہ آتت، مسلسل یک انچیں پالیسی ءِ تحت ایشان ءَ مردم ءَ انگیج کرتیں اور پدا ایشان ءَ ہما کانفیڈنس دئیگ بہ بوتیں کہ بھئی ایشی ءَ شہ مارا اے نقصان بوت کنت، لیکن لاک ڈاؤن اگہ کنیت، دکان بند کنیت، اے فائدہ ہم ہمارا بوت کنت۔ پدا ہما شما اکنامک آوانی کہ مالی نقصانات ہم آوانی حوالہ چیزے آوانی دلجوئی کنگ بہ بوتیں کہ اگر اے نقصان بیت حکومت ایشرا دیما کمپنسیٹ کن، تو مخلوق ءِ تہا ہما اعتماد بحال بو اور مخلوق ءَ شاید تعاون کو۔ تو نون یک انچیں صورتحالے کہ مخلوق نہ زانت کہ اگر ما لاک ڈاؤن ءَ روان ہم چی و بی، اما مالی نقصان بئیگ ءَ، ما پہ گژن مرگ ءَ، لیکن اگر لاک ڈاؤن ختم بیت، مخلوق بازارانی تہا کہیت، ٹیسٹ ءِ فیسلٹیز نیست، اسپتالانی تہا سہولت نیست، و ٹرانسپورٹ ءِ سہولت ہم تقریباً نوں باز کم بوتا۔ تو مخلوق خدا نخواستہ پدا گسانی تہا وتی بیمار بئیگ شروع بی۔ و گسانی تہا اگر اے وبا شت گلی کوچہ ءِ سطح، تو ایشی زیادہ اثر ہمیش انت کہ شما وت گندگا و گشگا انت کہ پیرینانا بی۔ اچھا، واجہ انچو کہ شما گو کہ یک حکمت عملی ءِ ضرورت ءِ اے وبا ءِ حوالہ، اما اے ہم چارگا اوں کہ کرونا کہ اتکا تو باز چیز ایکسپوز کرتا، اما ہیلتھ سسٹم یا دنیا ءِ توکا باز چیزاں کہ استیں ایکسپوز بوتا، اما ایجوکیشن سسٹم ہم ایکسپوز بوتا۔ اگر عوام کہ استیں کوآپریشن نہ کنگا ایں، ظاہر ہے آئی جاہل بوتا، آئی سبب کہ استیں اما ایجوکیشن سسٹم ایں۔ اگر ادا حکومت نے تو اپوزیشن ہم نے، اپوزیشن ءِ بلند بانگ دعویٰ استاں، لیکن فیلڈ ءَ ہچ نے، اور مخلوق کہ استیں پولیٹیکل عمل ءَ بالکل مایوس بوتا۔ سر، ای انچیں وبائے کہ ایشی تہا پالیٹکس کم، ایشی تہا ای انچو سمجھ کہ میڈیکل، سوشل، اکنامک یک کرائسس ہے۔ پالیٹکس اگر شمارا یاد کئیت کہ اپوزیشن ءِ حوالہ ءَ 23 تاریخ ءَ کہ 24 ءَ اولی ایڈجرنمنٹ موشن کہ آرا گوشن تحریک التوا بلوچستان اسمبلی ءِ تہا من آؤ، بلکہ آخر پورا پاکستان اسمبلی آنی تہا ایشی سرا گپ بئیگا نہ ات۔ تو ای اما کہ استیں پرو ایکٹیو رول اپوزیشن ءَ بلوچستان ءِ تہا ادا کرت۔ پدا اما پریس کانفرنس کو، پدا اما کہ استیں اسمبلی ءِ سیمی چکر، شما منی خیال شما نوٹس ءَ تک ءَ، مروچی ہم شما زی اخبار ءَ دیستا کہ اما گوشتن کہ اسمبلی ءِ اجلاس ءَ بلوٹانیت تاکہ ایشی سرا صوبائی سطح ءَ یک حکمت عملی ءَ جوڑ کنگ بہ بی، گپ بہ بی۔ اگر ما اے خاطر ءَ ترسن کہ جی کسان اشتگن تو اپوزیشن ءَ شتی نیمگ ءَ سیمی ریکوزیشن جمع کو۔ پدا اما پبلک ءِ تک کمیں آگاہی مہم ءَ دراتن۔ سوشل میڈیا یک فورم ات، اما شموچاں سر منی خیال اما استعمال کو، مخلوق ءَ را بلوچی، براہوئی، پشتو، اردو، ہر چی کہ زبان ءَ مخلوق مئے ادا گپ جنا، ایشانا آگاہی دئیگ، سرپد کنگ کہ بھئی اگہ حکومت ءِ نیمگ ءَ کمیں کوتاہی بئیگا ایں تو شما اے کوتاہی ءَ مکنیت۔ تو اپوزیشن ءِ یا بحیثیت منتخب نمائندہ ءِ حیثیت ءَ اما ہمے کردار ادا کرت کناں، پالیسی اپوزیشن جوڑ کرت نہ کن۔ چار اے وخت ءَ کرائسس کہ استیں چے انت، آ تئی کہ است انت کہ کرونا ءَ، کووڈ 19 ءِ حوالہ ءَ اے بیماری ءَ را شکست دئیگ، ایشرا کمزور کنگ یا ایشرا کہ است انت ایشی اثرات ءَ ختم کنگ، اے یک حکمت عملی یے لوٹی اور آ بالکل سائنٹیفک بیسز آن لوٹی۔ جی۔ یعنی آئی تہ ترا ہیلتھ ءِ کہ است انت زیادہ ہما چی گوشاں پروفیشنلز آنی، پریکٹیشنرز آنی ضرورت انت۔ ترا پدا ہمے کہ مئے سوسائٹی ءِ تہا انفلوئنشل گروپس کہ است انت، اے مچانی انگیجمنٹ ءِ ضرورت انت۔ جی۔ اپوزیشن و ہمے تجویز دات، بلے امپلیمنٹیشن پالیسی آنی جوڑ کنگ ایشانی اے حکومت کرت شکا۔ اپوزیشن مئے اگر دلا ہرچی کہ مئے دل لوٹی، ما کرت نہ کنا۔ اور اپوزیشن ءَ منی خیال شد و زیات اگر ما کرت نا، مخلوق ءِ تر مایوسی ءَ بو۔ اگر ما نوں گوشاں ما ہڑتال ءَ درکایاں، جلسہ جلوس ءَ کناں، ما روزانہ پریس کانفرنس ءَ کناں، تو مخلوق ءَ گو کہ بھئی اے شاید ایشرا ہم پولیٹیکلی گین ءِ خاطر ءَ کہ استیں اے مخلوق پبلک ءِ تہ روگ ءَ ایں۔ جی۔ اور اے مخلوق ءَ را ولنریبل کنگ ءَ ایں، خطرہ ءِ تہ دور دئیگ ءَ ایں۔ اور اما ہمیشہ تو وت گندگ ءَ ئے کہ بازیں چیزاں تہ باز محتاط گپ جن، اما نوں نہ گوشن کہ بھئی حکومت ناکام ہے۔ بوت کہ حکومت ءِ بازیں خامی خرابی ہست انت، لیکن اے ٹائم ءَ اے دنیا ءِ تہ کہ وبا آتا، بازیں ملک کامیاب بوتگ انت، اے وبا ءَ را کنٹرول کنگ ءَ اما را شماوان سبق ہیل کنگی انت۔ چاہے سیاسی حکومت ءِ امئے بوتیں یا موجودہ حکومت کہ دگہ یک پارٹیانی انت، آوان ءَ باید انت شمیشان سبق ہیل کنگی انت کہ آدگہ ملکان کجام حکمت عملی جوڑ کو، چہ طریقہ کار مطابق کووڈ 19 مقابلہ کو۔ تو اے چیزیں خاطرہ صلاح مشورہ اور بلوچستان آ تو شما صحیح ہے کہ کجام ملک کامیاب بوتا، آئی سبب یک تو ایش انت کہ آ علمی طور باز دیما شتا، ٹیکنالوجی ایشانی دستا ہے، روبوٹ استعمال کنگا ہے، سائنس ہستے، ایجادات کنگا ہے، اور اما کہ دا سائنٹیفک خبر کنا، اے سوسائٹی آ تو تننگی کہ ہستے، اما یونیورسٹی آنی کہ ہستے، ادا کیمیکل نے، لیبارٹریز نے، سائنٹیفک تعلیم ءَ کس سرپند نہ بوگا ہیں، کس تعلیمی پالیسی نہ، کس کہ ہستے اے مخلوق ءَ کہ ہستے علمی حوالہ ءَ، ایشی علمی تربیت حوالہ ءَ ہچ نہ کرتا، اما تو عوام ءَ جاہل جوڑ کرتا، اور تو یک عوام کہ جاہل بی، آئرا معلومداری نہ بی، آئی تو انجام ہمیں بی کہ نو بوگا ہیں۔ بالکل من شمئے گپا 100 درصد اتفاق کنین کہ امئے ادا مثلاً امئے ہمے گوشن کہ فالٹ لائنز گندے، ہمے کہ گوشنش کہ ہمے دراڑ کہ ہمے معاشرہ ءِ تہا بازیں سماجی زندگی ءِ تہا، معاشی زندگی ءِ تہا، و ہیلتھ ءِ تہا، ایجوکیشن ءِ تہا، ایشان ہم ہر وقت ما شمئے وڑیں مردمان ہر وقت ہائی لائٹ کرتہ، دانشوران، شمئے وڑیں لکھوکان، سنگتان، گپ جنوکان، اما سیاسی حوالہ چست کرتگاں۔ منی خیال ءَ گزشتہ 2 سال اسمبلی ءِ تہا ہمے بحث مباحثان شما بچارت، مچانی فوکس ہمے بوتہ کہ یک ایڈوانسڈ ماڈرن کہ استیں ایجوکیشن سسٹم بہ بی، تاکہ مخلوق ءِ critical thinking, science, technology, development ءِ نیمگا برو۔ پدا ہمے ڈیولپمنٹ پرائرٹیز ہمیشہ گوشن کہ ترقیاتی ترجیحات کہ استاں، آ کہ استنت از سر نو طے کنگ بہ باں۔ اے دقیانوسی طریقہ پی ایس ڈی پی کسا نہ زانت، یک ءُ نیم 2 سال ما ہمیشہ، پچے کہ تی بنیاد کہ استنت تی ڈیولپمنٹ پرائرٹیز، ترجیحات آ پی ایس ڈی پی ءِ تہ طے بیاں۔ یک سال ءِ پی ایس ڈی پی ہچ چیزے نہ انت۔ بلوچستان ءَ را 20 سے 25 سال ءِ ڈیولپمنٹ، چے گوشے کہ یک راہ ءِ، یک حکمت عملی ءِ، یک ہما چے گوشے کہ ویژن ءِ ضرورت انت۔ اور آئی تہ من بالکل ایگری کنین کہ مثلاً امئے ادا ایجوکیشن ءَ بگر مثلاً اے وخت ءَ بلوچستان ءِ تہ گوشگ ءَ انت کہ 35 وینٹیلیٹر انت، لیکن منی خیال گورنمنٹ کہ بلوچستان ءِ جند ءِ شش انت، آدگہ پرائیویٹ سیکٹر ءَ انت تو آدگہ چیزے ہمے آدگہ ادارہانی انت۔ جی۔ تو تننگا بلوچستان ءِ تہا یک جوانیں مردمے نے کہ آ وینٹیلیٹر ءَ آپریٹ کرت بکن۔ مثلاً وینٹیلیٹر ءِ آپریٹ کنگ ءِ خاطرا ہم ترا چیزے علم ءِ کسانیں ضرورت کپی کہ آئرا تو ہما لیول ءَ کہ استیں ایڈجسٹ کنگے کہ کسی ہما پپانی تہا زیادہ چہ آکسیجن مرو یا کم مرو کہ ہر دو صورت ءَ نقصان داں۔ تو بلوچستان ایوڑیں بدصورتیں، بدحالیں، بدبختیں صورتحال ءَ دوچار انت، ایشی تہ ہچ شک نہیں۔ اور یہ میں ہما وخت بوتگم، بلکہ من نون یک مضمونے کہ ما ہمیشتہ لکھت نے کہ زوت ہات ہمیں کووڈ 19 ءِ سرا تہ من دو اسپیکٹ ڈسکس کرتگ ات۔ یک کہ ہمیں نیشنل مسنگ اسٹریٹجی تہ من ڈیولپمنٹ اسپیکٹ ءَ ڈسکس کو، ترقیاتی، آئی تہ من ہمیں گپا را جت کہ بلوچستان ءِ بالخصوص اور پاکستان ءِ بالعموم ڈیولپمنٹ پرائرٹیز پوسٹ کووڈ 19، یعنی کووڈ 19 ءِ کورونا ءَ پد کہ بنت، آ باید انت کہ است انت اے موجودہ حالات ءِ وتی ناکامی آناں، خامی آناں، کمی و کوتاہی آناں مپچارم باید وتی ترتیبش بیاں۔ نوں دیما حکومت ءِ مئے وڑیں مردم زیات زیات تجویز دات کن، گپ جت کرت کن، بوت کن ما 100 فیصد ما درست نہ ہاں، جی۔ لیکن ایشن کہ ما بازیں چیزاں تا رہنمائی شانی کوشش کنگ ءَ ایں۔ اور خدا بکن کہ آؤکیں اجلاس اگہ بوت انت، ما ضرور ہمیشانی سرا ثنا صاحب، تئی باز باز منتوار انت، گوں ما ہمراہداری کرتے۔ باز باز منتوار انت۔ اچھا، منظور صاحب۔ جی۔ واجکار گوشگ ءَ اتاں کہ ظاہر انت اپوزیشن ءِ حوالہ ءَ سرا ہم گپ کنت، گوشی ہمے تو خالی مشورہ انت اور گوشی کہ بلوچستان تہ یک کارنگیں جوانیں مردمے نیست انت۔ نہ تو کنٹراڈکشن ادا پیدا بی۔ جی، جی۔ کہ آ شروع ہمیں گوشگ ءَ ایں کہ جی اما اپوزیشن حیثیت ءَ صرف گوشت کن اور آ اے ہم نہ گوشگ ءَ ایں کہ حکومت ناکام ایں، اے ہم نہ گوشگ ءَ ایں۔ نہ گوشگ ءَ ایں۔ اور دومی نیمگ گوشگ ءَ ایں حکمت عملی ہبر۔ جی۔ رندا گوشی کہ ادا وینٹیلیٹرز ہم نہ اور آئے کہ است چلائنوک نہ۔ گڑا حکمت عملی کجا کئیت؟ تئی گو ایکسپرٹ مردم نہ۔ تئی گو وان زانت کنوک یا طب حوالہ، ہیلتھ حوالہ ماہر نہ، بلائیں یک ٹیم ہیلتھ فیسلٹیز وت نہ آں۔ انچو کہ پیش اما ڈاکٹر شیرین خان یک انٹرویو کرتا پروگرام ءَ، آ وت گو کہ ادا آکسیجن گیس پلانٹ موجود نہ۔ تئی کرا کہ استے کہ بنیادی سہولت نیست انت۔ وسائل نے۔ نیست انت۔ دومی، تئی کرا ایکسپرٹ مردم نہ، شر زانوک مردم نہ۔ تو اے بلائیں یک پورا دنیا را کہ استے خوفزدہ کرتا، تو چون ایشاں مقابلہ کنے؟ تو اے کنٹراڈکٹ ءَ بچار، بلائیں کنٹراڈکٹ۔ بالکل۔ کہ شروع ابر دگرا، رند ابر دگرا۔ ظاہر ہے تو یک مسئلہ بھی، اگر تو فٹبال مسئلہ ہے تو تو فٹبال زانتکار یا آ فیلڈ مردماں روئے۔ جی ہاں۔ ایجوکیشن مسئلہ ہے، ایجوکیشنسٹ حل کنتے۔ جی ہاں۔ ہیلتھ مسئلہ ہے، آئی فیلڈ مردم حل کنا۔ جی۔ سوال اے پیدا بی کہ ادا کہ استے انچو کہ زاہدی صاحب گوشتا کہ ادا پاورٹی لائن کہ استے مطلب 88% کہ استے پاورٹی لائن چہ جال ہے۔ جال ہے، ہاں۔ دومی ادا کہ استے ہچ انتظام نے، نیست۔ انچو خدا نام سرا چلگ ہے۔ جی۔ تو دومی نیمگا سوال پیدا بی کہ اما وہدے جی۔ شر انسٹیٹیوٹ جوڑ نہ کرتا۔ بالکل۔ شر وانندہ مردم پیدا نہ کرتا۔ پیدا نہ کرتا، نو تو بچار بلوچستان اور یک دراج علاقہ، مزن آبادی، ہزار سال تاریخ، تو یونیورسٹیز ہم برو ترا کہ استے سائنس فیلڈ سرا یک ایکسپرٹ نہ رسی۔ نہ رسی۔ ادا لائبریری آئی کہ لیبارٹریز ہاں بند ہاں، آپریٹ کنگ نہ زان۔ یہ گپ تو صحیح۔ نوں نا ظاہر انت آپ یہ تو اپوزیشن نیمگ مردم ات نا۔ یہ تو ہم یہ چیز نہ گوشگ اتن کہ جی سرکار ریٹ نیست انت۔ مانو یہ چیز ایشی بالکل خاموش داشتہ یہ گپا۔ تو ظاہر انت ایشرا واضح کنگی بو کہ حکومتی کہ ہما کہ اقدامات انت، حکومتی کار انت، چیز نیست انت۔ کوتاہی اور کوتاہی جتا انت۔ سنگین، جی۔ مجرمانہ۔ جی، بالکل۔ ادا انسانی زندگی زندگی ءِ مسئلہ ہیں، بالکل۔ تو کجام ٹائم تو لفظ چناؤ کنے، آ ہم معلومداری بی۔ یہ کوتاہی ہبر نہ۔ نہ، تو یہ تو آسان ہبر نہ کہ وقت ہما سوسائٹی جی ہاں، منظور صاحب، ظاہر انت ٹائم تک ایشا تعلق ایشا ہر پارٹی ہست انت۔ آ تو شما وقت کہ جی بلوچستان مخلوق نال مردم آوانی وشحالی، آوانی زند گوازینگ ءِ چہ گپا کنتے، آوانی حق و حقوق ءِ گپا کنتے۔ تو اے دہ کہ انسانیت ءِ جند روگ ءِ تا انت، تو ایشی بارا ایشی خاموشی، اچھا، ایشی خاموشی چی سبق دنت ہمارا ثنا صاحب خاموشی؟ کہ تو واضح بگوش کہ جی سرکار ونے، ما ہم سرپد بین اے چیزا کہ کووڈ 19 ءَ دنیا ءِ کہ ہما سپر طاقت انت کہ ٹیکنالوجی لیس انت، آ ایشی دیما دستان چست کرتا ہوتے۔ تو گپا تو واضح بکن، مخلوق سمجھی ایشرا نا۔ واجہ کار گوشگا ہے کہ سیاست۔ جی۔ تو یک سیاستدان ہے۔ جی۔ تئی کار ہمیش انت، پرچہ کہ ادا سوسائٹی ءَ ہمے کار بوگا ہے کہ مخلوق کہ استے ڈی پولیٹیسائز، جی، بالکل۔ سیاسی مہ باں۔ بالکل۔ تو وت گوشگا ہے کہ اگر حکومت کار نہ کنگا ہے، تو ظاہر ہے سیاسی طور پریشر دے نا۔ جی ہاں۔ تئی پریشر گیش بی۔ پریشر نیست نا۔ ہاں، آ تو نیست انت۔ حالانکہ اے ٹائم ءَ تو خیال کنے انت، منے مضبوط اپوزیشن ہے، آئی تا جمعیت ہم است انت، بی این پی ہم آئی تا است انت، پختونخوا ہم است انت آئی تا۔ اچھا، دومی، جی۔ ساجدی صاحب ءِ بارا بچار۔ جی۔ آ زیادہ شرعی اور جی۔ اوپن، مطلب، آ تو اوپن ہے، حالانکہ آئرا یہ ٹائم تا، اگر آ اوپن ہے گوشی تو آئی ہما اخبار ہے کہ است ہے، آئرا ہم نقصان رسیت ہے۔ لیکن ہما حقائق دیما کاریت انت۔ ظاہر ہے اگر سر، جی۔ ٹائم ہے، اب منظور صاحب، یہ ٹائم و چون زورا ہوتے ہیں، گپ و مانا۔ تو مئے مروچی مراگش ءِ وقت و پاس ہمیدا وتی جاگہ ختم بہ گئے تھیں، گوما کہ مروچی انور ساجدی صاحب و سردار شوکت پوپلزی صاحب اپوزیشن ءِ کہ ہما لیڈر انت، اپوزیشن لیڈر نہیں، وانچ من اپوزیشن پارٹی تہ ثنا بلوچ صاحب کہ ما گپان اگہ یال بکننت، تو ثنا صاحب وت گپ ہما کہ سرکار ءِ کہ کمزوری انت، آوان چیر دئیگ ءِ تہ ساجدی صاحب و کل کہ دیما گوشتنت۔ اور دومی جوانیں گپ ایش ات کہ پوپلزی صاحب گوشت کہ بلوچستان ءِ، مانے پاکستان ءِ کہ آدگہ مخلوق ہم بلوچستان ءِ عوام ءَ یک یتیم سمجھنت۔ ظاہر ہے یتیم ہما انت کہ ماس پس نیست انت، آشا مچ چیزاں محروم انت۔ تا مروچی نا وقت پاس ہم ہمیدا ختم بہ گئے تھیں۔ من نام سنگت منظور بلوچ ہے، کیمرہ ٹیم اور پروڈیوسر جوان بلوچ ہے، اجازت دیت۔ اللہ شمئے پشت پناہ۔